السلام عليڪم ويورز، ڪهڙا حال آهن؟ خوش آهيو؟ جي اسين هن وقت موجود آهيون ٺڪراٺو ۽ خانپور مهر جي وچ سينٽر تي آهن شاهپور مهر، جتي هي پير سائين سردار جي دعوت آهي. هن کي چوندا آهن تڙ اسو فقير، ساڙ فقير آهن هتي. هي انهن جي دعوت آهي ساڙ فقيرن جي. هي بنگلو شريف آهي، هن ۾ الحمدلله جيڪو پڪي اچي ٻه ٽي ڏينهن بچا آهن، جنهن ۾ هي ڪم جيڪو آهي تمام زور شور سان هلي رهيو آهي. اچو ته اوهان کي هتي ديدار به ڪرائينداسين هن بنگلي شريف جو، ۽ هتي جيڪي فقير بيٺا آهن انهن سان، ۽ اندر جو توهان کي نظارا ڏيکارينداسين. هي ماشاءالله هي فقير حر علي اڪبر مار صاحب، فقير منٺار صاحب، هي سڀ جماعتي، هي علي اصغر فقير، هي سائين فقير بيٺا آهن. هي اندر ڪم هلي ٿو، توهان کي ٿورو نظارو ڏيکارينداسين. هي بنگلو شريف آهي، ماشاءالله ڀيڄ پاڳارا. هي اندر ڪم هلي ٿو. ماشاءالله زبردست هي آهي بنگلي شريف جو ڪم هلي ٿو پيو. هي ڪم وارا بيٺا آهن. ماشاءالله فقير سائين سڀ ڪم هي سائين فقير سائين بيٺا آهن. لائيو هلي ٿو سائين. ها سائين. پنهنجي ملڪ تي هڪڙو ڪرم ٿي ويو بادشاهه مهرباني. هيج پاڳارا. هي سائين فقير به آهن ۽ گامڻ خان گبول به آيا آهن، جيڪي بهترين دوست به آهن. ويجهو ويجهو ويجهو. فقير منٺار، هي فقير. اسان جي علاقن تي اسان جي جوئن تي امام پاڳاري مهربانيون ڪري ڇڏيون، ڏاڍي خوشي جهڙي ڳالهه آهي الحمدلله. جي سائين وڏي عقيدت سان محبت سان هي جيڪي مرشد ڪريمن سان محبت ڪرن ٿا، هي گامڻ خان گبول، هي فقير سائين آهن. الحمدلله هي ڪم هلي ٿو. آمين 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 آمين. خوش نصيبي آ سائين اسان جي علائقو، اسان جي پوري تي ائين رحمتن جا ڪڪر آهن. ٽڪ ٽاڪ لا، ها ٽڪ ٽاڪ لا بس. هي سائين آهي تڙ اسو، جيڪو ساهڙ فقير جا هي دعوتي آهن. هي خليفو آهي ساهڙ فقير ۽ انهن جي آهي. هي جيڪي شاهپور مهار سان گڏ آهي تڙ اسو جي دعوت آهن، ساهڙ فقير خليفو آهن. اندرون به ڪري ٿو چاهي، پنهنجو فقير آهن. لائيو هلي ٿو. ها ها. هي ڪم هلي ٿو الحمدلله. هي اسان حر جيڪي آهيون، ڀلي اسان کي ٻه ڏينهن ملي وڃن، پر مرشد ڪريمن سان محبت آهي، هي اسان جي لاء ڪو مسئلو ئي ناهي. هن کي انشاء الله توهان کي وري ٻه هڪ ڏينهن بعد ۾ وري توهان کي ڏيکارينداسين نظارا. هي توهان ڏسندو ته هي نقشو ئي چينج هوندو. الحمدلله هي سڀ ڪم اوڪي ٿي ويندو. هي فقير سائين سومار فقير، ها سائين هي سومار فقير آهن. سڀ جيڪي حر آهن ڪم ڪار جو سائين سنڀالي ٿو پيو. ماشاءالله سائين. سائين سان ڇا سمجهو ته هني ٿوري وقت ۾ الحمدلله اسان ته حر آهيون، هي ٿي ويندو ٻه ٽي ڏينهن ۾ ته انشاءالله. اسان سائين پر اميد آهيون، اسان جو هر ڪم فائنل آ. بابو جي ڇڙو اچڻ جو انتظار آ ٻيو ڪم وغيره اسان جو هر شي اوڪي ڪمپليٽ. ٿوري ٽائيم ۾ انشاء الله وچ ۾ هاڻي ٻه ڏينهن انشاء الله سڄو ڪم مڪمل ٿي ويندو. انشاء الله ٻن ڏينهن کان پوء اگر آياسين ته هتي. رات جو به ڪم هلندو آ ڏينهن جو به ڪم هلندو آ. رات ڏينهن ٻئي رات ڏينهن ڪم هلندو آ. ماشاء الله سائين هي ته. انشاء الله ٻن ڏينهن کان پوء هتي توهان کي عجيب نظارا ڏسڻ ۾ ايندا. لازم وري ٻن ڏينهن کان بعد ۾ به اينداسين سڀاڻي به ڏسنداسين انشاء الله سڄن جيڪي ويورس آهن انهن کي ڏيکارينداسين ته ڏسو ڪيترو جذبو ۽ جوش ۽ محبت آهي پنهنجي مرشد سان عقيدت ۽ احترام وارو جيڪو اسان جو هوندو آهي جذبو اهو ڏسڻ وٽان هوندو آهي. انشاء الله فائنل ڪري وٺنداسين. ڪم ڪار انشاء الله ٿي ويندو هاڻي هن وقت پير سائين سردار جي آمد جي صرف انتظار آ. ماشاء الله. مھرباني توھان جي وري ڀائرن جي. مھرباني پاڳارا ھاڻي اندر توھان کي ٿورا نظارا ڏيکاريون الحمدلله ھي ڪم ھلي ٿو ھي فقير جيڪي آھن ھي ڪم ڪار ۾ لڳا پيا آھن جي الحمدلله ٻن ڏينھن کان بعد ۾ ھي ين خليفو ساهڙ فقير سائين آهن. هي تڙ اسو. الحمدلله هي ڪم آهي هي اسان کي خاص مهربانيون آهن اسان کي فقير حر علي اڪبر مار جون جنهن اسان کي. انشاء الله اڃا ته سينگارينداسين هي ته اسان جي لاء انشاء الله ٻن ڏينهن ۾ ان ۾ تمام ٿي ويندي اسان جو جيڪو جذبو محبت آهي يا مرشد سان عقيدت آهي ان ۾ وڏي وڏا آهن اسان جي لاء ته هڪڙو ڏينهن هجي هڪڙي ڏينهن ۾ به الحمدلله اسان تياريون ڪري وٺندا آهيون اسان جي لاء جي اسان جي عيد کان وڌيڪ اسان جي لاء خوشيون آهن ۽ اسان جي عيدن کان وڌيڪ اسان جون عيديون آهن هي. جيسين لائيو هوندو آهي هتي اسٽارٽنگ آهي نه دير سان ايندا آهن. پوء بعد ۾ ٿيندو آهي. لائيو هوندو آهي هي ويهجي ٿي پر وڌيڪ اندر نه ڪندا. ماشاءالله هي ڪم هلي ٿو. الحمدلله هي ماشاءالله هي بنگلو شريف کي سينگاريو ويو آهي. ٻارن جا هي مسجد شريف آهي. هي هوڏي ڪم ڪار هلي ٿو پيو. الحمدلله هي لڳا پيا آهن. هي جماعت جي لاء آهي جيڪو اچي هتي درس ڏئي. ماشاء الله اڃا تياريون هلن ٿيون. چنڊ تارو جي ٻاهر گيٽ تي لڳندو. ها سائين هي محنت آهي هاڻي هي چنڊ ۽ ستارو. ڪانن تي تيار ڪئي آهي. ماشاء الله سائين. ٻاهر لڳندو گيٽ تي ٻاهر. هي اڃا ٿئي ٿو اڃا تياريون ٿينديون انشاء الله لائٽنگ به ٿيندي. هن تي مڪمل لائٽنگ ٿيندي. هي ها هي چنڊ هي ڪانن تي آهي جيڪو پنهنجي محنت سان هي بڻائن ٿا اڃا هنن کي سينگاربو اڃا هي اسٽارٽنگ آهي هنن جي. صرف ڪانا تيار ٿيا آهن اڃا سينگار گهڻو ٿيندو هن کي. انشاء الله انشاء الله. پر مان چوان پوء مان هن جي ٿوري رڪارڊنگ اڃا ڪندومانس هي ڇڙي هون واري. پوء وري هن کي ڏسون ٿا وڌيڪ وري اوهان سان ٿوري دير ۾ وري لائيو اچون ٿا جيڪو ٻاهرون جو نظارو ڏيکارينداسين. هي ٻاهران جو نظارو. هي زيارت لاء گرائونڊ هن پاسي جماعت ويندي ۽ سامهون حرن جو روحاني پيشوا پير سائين پاڳارو اتي زيارت ڪرائيندو. هي زيارت لاء هتي ماڻهو ويندا زيارت لاء. هي هي زيارت لاء جيڪي جماعت ايندي هي انهي جي لاء هي گرائونڊ به آهي ۽ هيڏو سائين هي به ٿي ويندو ائين نه. ها هن پاسي هي به گرائونڊ آهي. هي الحمدلله هتي هزارين لکين ماڻهو اچي بيهن هي وڏو گرائونڊ آهي. اڃا هنن ۾ لائٽنگ وغيره سائين سڀاڻي ٿي ويندي. هي سڀاڻي تائين هي سڄي لائٽنگ ٿيندي هن ۾ هن تي لائٽنگ ٿيندي هن تي شو ٿيندا اڃا گهڻو. ماشاءالله ماشاءالله. تون هون ڀلي ٺاهه هي ڀلي بند ڪر. وڏي مهرباني دوستو ٿوري دير کان پوء وري ٿوري لائيو ڪنداسين توهان کي ٻاهر ڏيکارينداسين هاڻي اندر ڪو رڪارڊنگ ڪنداسين مهرباني الله حافظ.